اڄ رش آ، ٻہوں پراݨی یاد ݙیوا ݙتی۔ تاں پولیس ڈپارٹمنٹ میں جاب کرنا۔ وی مرغاب بھی۔ تھوڑا سین ہے۔ پاسے جوان نیٹ لئی کھڑا۔ ٻچے ݙتی پن انڈے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ میں امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ملک اخلاق اور میں تہاݙا دوست۔ تو سب توں پہلے اگر ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں سبسکرائب تے لائک کر گھنو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ کیا تھیوے؟ ماشاءاللہ، ݙیہدے پئے سو، ٻہوں خوبصورت سین ہے۔ سامݨے گنے والی ٹرالی آندی پئی ہے، ساکوں ہݨ سائیڈ تے تھیوݨا پوسی۔ دیہات دے وچ ایں چیز دا ہووݨ ٻہوں ہی ولا خوبصورت لڳ ویندے دیہات کوں ݙیکھݨ۔ ماشاءاللہ۔ اے ہک دیہات دے وچ مرغی، مرغابی، اے چھوٹے پرندے، جانور، اے رونق ہوندن۔ ماشاءاللہ۔ اتھاں ویور کبوتر ہن، ݙیہدے پئے سو۔ ٻچے ݙتی پن انڈے شنڈے۔ پاسے جوان نیٹ لئی کھڑن۔ آخری گیم سٹیندا پئے، بال سٹیندا پئے آپے۔ ماشاءاللہ، ݙیہدے پئے سو اے گندم دی فصل، ٻہوں خوبصورت سین ہے۔ اور جوان میرا سامݨے ݙیہدے پئے سو گھاہ کپیندا ٻیٹھے۔ اتھاں ڄلدے ہیں، ایندے نال حال حوال ونڈینے، کتنا گھاہ کپی ٻیٹھے۔ حال راشد خان، ٹھیک ہے، سیٹ ہے، کپی پئے گھاہ کوں۔ ہمت ہے، ہمت ہے۔ گھاہ the position میکوں لڳدی ایویں ڈھلی ہے، گھاہ نہیں اٹھدا پیا۔ ہاں، سردیاں والی ڳالھ ہے، اصل سردیاں ٻہوں زیادہ تھی ڳئن۔ اچھا۔ جیہاں گھاہ اساں کپینے ہیں۔ پہلے تساں ݙیہدے پئے سو، اے گھاہ دا ہک کیارا ہے۔ اے تقریباً اے اوں ٻنے کولوں رکھ ایݙو سامݨے او جتھوں کپیا پئے شروعات وچ اول تک۔ اے میں ڈیلی بچپن وچ اپݨا اے گھاہ کپیندا ہمی۔ تاں اوں کولوں بعد پڑھائی کمپلیٹ کیتی میں، پڑھائی کمپلیٹ کرݨ توں بعد ول میݙی جاب لڳ ڳئی ہے۔ تاں پولیس ڈپارٹمنٹ وچ میں جاب کرنا۔ تاں جݙاں میں پڑھائی کرنا ہمی، مقصد ہے اوں ٹائم میں سکولوں ولا ہاں، میں اتھاں آ کے گھاہ کپیندا ہمی۔ او سامݨے او جگہ ݙیہدے پئے سو، اتھوں کولوں رکھ ایݙو ایں ٻنے تک اے پورا کیارا میں ڈیلی کپیندا ہمی گھاہ دا۔ جیلے میں سکولوں ولا کھانا کھاوݨ توں بعد ول میں اتھاں آ کے گھاہ کپیندا ہمی۔ پر جݙݨ دی ہݨ ماشاءاللہ جاب لڳی ہے، انہاں چیزاں توں تھوڑا جیہاں ہݨ سائیڈ تے تھی ڳئے ہیں۔ تاں نال نال تہاکوں دیہاتی کلچر ݙکھینے ہیں، ولاگ شلاگ بݨینے ہیں۔ تاں ولاگ، میں پہلے کافی شوق ہا ولاگ بݨاوݨ دا، میں 2015-16 توں ولاگ بݨینا ہم، لیکن میرا ہک ݙو چینل پہلے ہا، او کجھ ایشو the وجہ کولوں او چینل میرا ڈیلیٹ تھی ڳیا، کاپی رائٹ آوݨ دے، سٹرائیک آوݨ دی وجہ کولوں چینل میرا ڈیلیٹ تھی ڳیا۔ تاں ول میں نیکسٹ ݙو ترے سال میں جاب کوں ٹائم ݙتی رہیا، اوندے وچ ول میں چینل نہیں بݨایا۔ ہݨ میں چینل ہی کریئیٹ کیتے ول نیو، تاں جاب ہی نال نال کریندے پئے ہیں۔ ول جݙݨ گھر آنے ہیں اتھاں اپݨے ولیج وچ، تاں تہاکوں ماحول ݙکھینے ہیں۔ زیادہ تر میرے ویڈیو ولیج دیاں ہوندین۔ تاں اڄ میں سوچے میں کہ اتھاں آ کے گھاہ شاہ کپوں، تہاکوں اڄ کپ کے ݙکھینے ہیں گھاہ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ اڄ رش آ، ٻہوں پراݨی یاد ݙیوا ݙتی ساکوں۔ ایویں کدے ہتھ سدھے کر گھدے۔ ہاں، ہتھ سدھے تھی ویسن۔ ہاں، بچپن یاد آونے۔ راشیا، میں ڈیلی دے تقریباً پنج چھی گݙے گھاہ دے کپیندا ہمی۔ ہمت ہے تیݙی۔ اوں ٹائم تقریباً ساݙیاں منجھیں ہوندیاں ہن۔ اچھا۔ درس ساݙیاں ڳائیں۔ ٹھیک ہے۔ بس پچھے۔ ساڳ تے میں زیادہ تر کریندے ہاسے۔ ٹھیک۔ کپ ݙتے وے۔ ہتھیار سٹے ولا بھلدے تاں نہیں چلاوݨ۔ جی۔ تے اونویں ہے ݙیکھ، ہݨ میکوں کوئی دقت تاں نہیں تھئی کپݨ گھا۔ نہ۔ اتنے عرصے توں بعد تقریباً میں 5، 6 سال، 7 سال تھی ڳئے۔ ٹھیک ہے۔ گھا کپݨ چھوڑ ݙتا۔ لیکن تو کتنی جلدی کپ کے ݙکھائے میں ہے۔ اوکے۔ تاں ویور ݙیہدے پئے ہوسو ویڈیو، تاں ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو پسند آئی، ساݙے چینل کوں سبسکرائب تے لائک کر گھنو، تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ اللہ حافظ۔